بلے تو ادا دروگ بندگے استاد۔ شر، تو منا ایمانداریں عاشقی ءِ مثالے بدے۔ ہانی و شے، سسی پنو، شیرین و پرہاد۔ اے درست کتابانی تہا، وتی زمانگ ءِ مثالے بدے۔ نزاناں برا، تو جگاڑیں عاشقے بوتگئے۔ ایمانداریں عاشق نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ نیست۔ ہست۔ کئے؟ منا۔ تئی شہر ءِ گوات منا ساہ ءِ زورگا دوست انت۔ تئی شہر ءِ گوات منا ساہ ءِ زورگا دوست انت۔ نہ لوٹیت دل کہ درآہاں بلے مسافراں۔ السلام علیکم گلیں چاروکاں۔ من شمئے کستر عارف بلوچ و شما چارگ ءَ بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ مروچی ما کمالان بیبگر ءِ نوکیں تامر ملار فلم ءِ سرا یک کسانیں چمشانکے دئیں۔ بلوچی تامر ملار بلوچ نودربر و ہاسٹل ءِ زند ءِ سرا اولی بلوچی تامر انت۔ من کمالان بیبگر ءِ تامر ملار ءِ چارگ ءَ پد اے محسوس کت کہ کمالان بیبگر ءِ سوجکاری، نبشتہ کاری بے درور انت و اگاں توسیپ مہ کناں گڑا بدنیتی بی۔ تامر ءِ چارگ ءَ پد دل ءَ یک امیتے چست بوت کہ بے زری و بے مالی و نگیگیں جاورانی توکا مانگیشگ ءَ پد ہم بلوچ چاگرد ءَ اے ملار ءِ وڑیں تامر جوڑ کنوکیں کمالان بیبگر است۔ بس اے گوشاں کمالان تو بس تامر جوڑ کنگ ءِ واستہ جوڑ کنگ بوتگ ئے۔ گوش داراں کن، اوپار کناں کن و جنزاں کن۔ ملار ءِ تعریف من سک باز اشکتگ ات چارگ ءَ پیسر، بلے من کہ مرچی چارتگ ات، من سک دردیگ بوتاں۔ من سما کت، من ہمے کسہ ءِ، ہمے چاگرد ءِ، ہمے دور ءِ، ہمے گنوک و ابدالانی یک بہرے آں۔ وہدے منی چاگرد ءِ توکا چشیں کارست ردوم بزیریت کہ اندر ءَ چہ پرشتگ و ملور و بے چاڑ ءِ آماچ بہ بیت، آئی ءِ پہمگ و سرپد بوگ ءِ کس جہد ءَ نہ کنت۔ کس آئی ءِ تب ءَ زانگ نہ لوٹیت۔ پرچا چش انت؟ چی بوتگ؟ سوبی چی انت؟ آئی ءِ چش بوگ ءِ وجہ چی انت؟ انگت آئی ءِ گنوکی لیبل ءَ جننت کہ پلان مردم گنوک و موال و بے سدے، وتی سد ءِ پر نیست، مات و پت شرمندگ کتگ انت، ملک و بازارانی تہ ءَ بے عزتیں مردمے، نہ وتی عزت ءَ گپت و نہ کہ دومی ءِ۔ کہول ءِ مردمانی چپورت ءِ۔ گنوکیانی پشدر ءَ بلاہیں کسہ انت۔ مارا زانگی انت۔ درد انت کہ مارگی انت۔ اندوہ انت کہ پٹی و درمان کنگی انت۔ ٹپ انت کہ وتی تہا سما کنگی انت۔ پرشتگیں بچکند انت کہ نزارگی انت۔ کروتکگیں واہگ و ارمان انت کہ پدا ہور و ہوار کنگی انت۔ سرریچیں کیپ انت کہ ساکم کنگی انت و ابیتکیں دل انت کہ وشحال کنگی انت۔ داں ما وتی گنوک و آشناہاں مہ سنبالیں، مئے چاگرد ہتم بیت۔ ہمے عاشقانی، ہمے گنوکانی برورد انت کہ زندمان اش زیبا کتگ، وتی جند اش ببا داتگ و دگرے زیبائی بکشاتگ۔ رپیک سکیں شوکیں ہبرے گوشیت، منا ہچ چشیں مڈی ءِ ضرورت نہ انت کہ منا گنوک بگوشیت۔ منی مات و پت و برات و گہار کل منا گنوک لیکنت۔ سر سر جننت، ڈاکٹر پہ من شوہاز کننت۔ رپیک گنوک انت۔ اصل ءَ رفیق آشنا انت۔ چہ ہر چیز ءَ ایوک انت۔ ڈن ءَ در نئیت۔ سجہیں روچ لوگ ءَ کپتگ و بے سما انت۔ چہ زندمان ءَ گوں جنڈیں موداں درتگیں پچاں بس تریت و سوت جنت، بلے رفیق گنوکے نہ انت۔ اناں، رفیق ءَ کلیں دور ءِ سد است انت۔ تامر رفیق و آئی ءِ عشق ءِ کسہ آئی ءِ مینٹل ہیلتھ ءِ سرا انت۔ مینٹل ہیلتھ مئے چاگرد ءِ یک بلاہیں جیڑہے، بلے شومی و بدبختی ہمیش انت کہ اے سرحال ءِ سرا کس گپ کنگ ءَ تیار نہ انت و نہ گوشدارگ ءَ۔ لہتے سال بیت کہ کیچ و کیچ ءِ دمگ ءِ بازیں جوان وتکشی کنگ ءَ انت، بلے سبب زانگ بوگ ءَ نہ انت۔ مئے چاگرد ءَ رفیق ءِ وڑیں کردار باز انت، بس مارا جلدی پجارگ لوٹاں۔ امیت کناں کہ کمالان بیبگر ءِ تامر مئے چاگرد ءِ بازیں رفیق ءِ سنگت و براتاں رفیق ءِ وڑیں کرداراں پجارگ ءَ کمک بکنائینیت۔ کمالی، تئی تامر منا و سک باز و بے کساس دوست بوت۔ من وتی نیمگ ءَ گوشنت کہ من چوناہا سک کم بلوچی تامر چارتگ، بلے تئی تامر من چارت و منا دوست ہم بوت، سک باز دوست بوت۔ ما تئی منتوار ایں کہ تو بلوچی تامرانی توکا جوانیں و نوکیں رنگے و گیشیں زیبائی یے آرتگ۔ شالا تو سوبین بات ئے۔ تئی شہر ءِ گوات منا ساہ ءِ زورگا دوست انت۔ تئی شہر ءِ گوات منا ساہ ءِ زورگا دوست انت۔ نہ لوٹیت دل کہ درایاں، بلے۔